السلام علیکم دوستو، تہاکوں اے پتہ ہے کہ ساݙے کول جیڑھا سیلاب آیا ہے نا، سیلاب دی زد تہاکوں پتہ ہے کہ ساݙے کافی سارے نقصان ہو ڳئے ہن۔ اے پچھاں سامݨے میرا گھر وی نظر آندا پیا۔ اڄ میں دوبارہ اتھے چکر لایا ہے تقریباً 2 مہینہ بعد، تے ول وی پاݨی حالے چیک کرو، دریا دا پاݨی کہ ستیاناس کر سٹس۔ اے بالکل سدھی زمین ہوندی ہے، بالکل سدھی۔ اے کوئی کھڈا مڈا اتھے کائنا ہئی، اے والی تلے والا دبا ہئی، مگر اے والی جگہ بالکل سدھی آئی پئی، ساری واہی آئی ساری۔ تو اس ٹائم ݙیکھ لو کہ بھائی جان، اے سامݨے میرا او سامݨے گھر نظر آندا پیا وے، تے گھر کول ݙیکھو کتنا دوری، اے پورا اے نالا بݨا چھوڑا سی، دریا پاݨی سک ڳئے۔ اس وقت وی حال ہے، اے پاݨی ٻہوں تار ہے پئی، یعنی کہ فل تار کھڑا ہے پاݨی۔ اگر ایدے وچ ݙٹھا ونڄے تے 15 توں 20 فٹ حالے وی ایدے وچ گہرائی وچ پاݨی ہے۔ تے ݙیکھو جناب، اے بالکل سدھی آئی پئی، واہیاں ہی ساریاں ختم ہو ڳئیاں۔ اور حالات ݙیکھ لو کہ چاروں طرف پاݨی پاݨی ہے، بالکل سنجان تھئی پئی یار، کوئی سمجھ نہیں آندی کہ ݙیکھو کتنا نقصان ہو ڳیا یار غریباں دا۔ اور اے نال ٹویل آئی پئی، ٹویل ݙیکھو، اے نال ٹویل کھڑی ہے اور ٹویل دے نال ݙیکھو اے پاݨی یعنی کہ جیڑھے کٹ تے اتھے گر آیا ہے۔ ابو، اے کتنا ایک نقصان ہو ڳیا ہے عوام دا؟ اے بڑا نقصان تھی ڳیا ہے، بڑا۔ اے ہݨ اے نالا جیڑھا اے تلے کھٹ ڳئے، اے پوریسی صحیح یا کونا؟ نہیں پوریندا، اے دریا بݨ ڳئے سمجھو۔ اچھا، یعنی کہ اے ہݨ پوریسی کائنا، اے بݨسی کائنا زمین؟ اے نہیں بݨ سڳدی۔ اگر اے کوشش، اے تقریباً کتنی گہرائی ہے ایدی؟ اے بڑا جھکا کھڑا، 15 فٹ پاݨی جھکا کھڑا ہے۔ 15 فٹ؟ 15 فٹ۔ اے اگر 15 فٹ جھکا ہے، ول تے تلوں سیم کڈھ آسی۔ ہاں، سیم تاں کڈھی کھڑے نا۔ اچھا، یعنی کہ سیم ہے، سیم دی وجہ توں پاݨی سکدا نہیں؟ سکدا نہیں تے۔ اے کھڑا ہی رہندے۔ اچھا، اے پراں ہے، سارا دریا ہی دریا ہے۔ دریا، دریا ہے۔ اے تاں یار، ہݨ اپݨا کیا پروگرام ہے؟ اتھے جا بݨیسو یا اڳاں کݙے؟ اڳاں کݙے نکلسوں۔ اتھے نہیں بݨیندے نا؟ الے، جی۔ تیرا کیا مشورہ ہے اتھے یار پاݨی دا؟ پاݨی بس اللہ خیر ہی کرے، جیڑھے اتھے ٻیٹھے لوک بس انہاں دا کوئی سوچݨا چاہیدا، انہاں کوں بھئی جیڑھا نا واپسی آپدے کوئی ٻئے طرح ڳولن، سال بعد ول پاݨی آندا، ول جیڑھا نا اتھوں اٹھ تے ٻئی طرح چلے ویندن، ول اتھوں اٹھ تے ٻئی طرح چلے ویندن۔ ہر سال ایہو کم چلدا پیا ہے۔ لیکن او اتنا سارا نقصان کر ڳئے، لوکاں دے لکھاں کروڑاں دیاں زمیناں خراب تھی ڳئیاں، کوئی ٻئی بیجی ہوئی ہے، مکئی بیجی ہوئی ہے لوکاں، بالکل۔ او خراب تھی ڳئی، بالکل سارا سسٹم جیڑھا ہے نا، درہم برہم تھی ڳیا، کوئی پتہ کائنی، کوئی اتا پتہ کائنی، ہر ہک ناں دے گھر ہن، کوئی واپسی ٻیٹھے ہن، کوئی کتھے ہن، کوئی کتھے ہن۔ صحیح ڳالھ ہے۔ نہ کوئی گھر بچدے، نہ کوئی مال، نہ کچھ، نہ کان۔ سارا جیڑھا نا سسٹم ہی درہم برہم ہی تھی ڳیا، بس اللہ خیر کرے، بس ہݨ ݙیکھو نال خیر دے۔ زمیناں تے کہیں نہیں بݨدیاں زمیناں، اور جیویں اس طریقے دی اے زمین ہے پئی، اے تے ایویں سمجھو خراب تھی ڳئی نا، اے پاݨی اتھے سکدا نہیں اتھے کرے۔ ہاں، اے زمین تاں بالکل خلاص خراب ہو ڳئی ہے، کیونکہ ایدے وچ پاݨی نہ سکے نہ بݨے۔ تے دوستو، ݙیکھ لو کہ اللہ پاک امتحان لیندا ہے ہر بندے کولوں، اور پاکستان دے وچ بہت زیادہ نقصان ہوئے، بہت زیادہ نقصان ہوئے۔ اور اے ݙیکھو کہ یار، اے سارا دریا ہے اندر، ٹھیک ہے؟ اور اس کے وی جیڑھا دریا آیا نا 2025 دے وچ، میں جناب آہداں کہ بڑے نقصان ہوئے۔ اور ہک اتھے ضلع بہاولپور وچ نہیں بھائی جان، انڈیا دے وچوں، انڈیا توں پچھاں شروع ہویا، انڈیا دے وچ تباہی، ول سیالکوٹ، لاہور، یعنی کہ جتنے وی پچھاں علاقے ہن، سارے دریا، اور دریا سندھ ہو ڳیا، جتنے وی دریا ہن پئے، سارا بڑا نقصان کیتا ہے اس وقت۔ تے دوستو، اڄ دی اپڈیٹ اے ہے پئی کہ میں اپݨے گھر ڳیا ودا ہامی تے میں آکھیا دوستاں کوں اپݨی اپڈیٹ ݙے ݙیواں۔ تے نیکسٹ ویڈیو تکر ملساں پھر، تب تک ݙیسو اجازت، اللہ حافظ۔